مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. او لالو صاحب! ڇا آهي ڇا آهي ٻاڪري مال وانگر رنڀي پيو ٿو. ڳوٺ ۾ نئين منڊي آئي آهي هلارائي هلارائي. نئين منڊي ڏي خبر ڍڳي جي آ مينهن جي آ پاڏي جي آ ڪي گابي جي آ ڪنهن جي آ؟ لڳي ته ڍڳي جي ٿي مطلب ته وڏو ڍور آهي بخشل بخيل نالو اٿس. بخشل ۽ بخيل ماڻهو آ يا ذليل؟ اهو ته ماڻهو جو نالو آ نه بخشل ڍور تي ڪيئن رکيو اٿن؟ توهان جي اطلاع لاء اهو عرض آهي ته اهو شخص ماڻهو ئي آهي. ڪهاڙي ڪلهي تي اٿس يا جو بخيل آ؟ گهڻا ماريا اٿئي هن مهل تائين؟ ڪهاڙي وهاڙي ڪونه اٿس، اب ته نالي ۾ بخيل آهي. ٿورو گهڻو مهانڊن ۾ به آهي. پر نالي جو بخيل ٿيو ڪنهن تي آ؟ او هن بلو واري زمين تي، جيڪي چاچا ڪلوء کان ٺڳي ڪري هن ورتي هئي. ۽ هاڻي، هاڻي بخشل بخيل مقاطي تي ٿو رکڻ چاهي. اڇا، اهو ڊرامو اڄڪلهه اتي پهتو آ، اهو بخيل ڪٿي آ؟ ان بخشل بخيل سان اهو ڪمدار ڪوڙو به گڏ آهي. اهو ئي ڪوڙو چئي ٿو ته لالو صاحب سان اسان پاڻ ملنداسين. ڀلي اچن، مقاطو ٻقاطو ڪونه ٿيندو، اسان کي ڀولڙا ٿا بڻائين. برش لڳندو نه برش، سنگل نه ڊبل. ها پيسٽ سان گڏ. ها. استاد ڪپڙن ۾ ماڪوڙا گهڙي ويا اٿئي ڇا؟ وٺ وٺ هلائي ڏني اٿئي. اڙي نه اڙي نه نافرمان شاگرد نچڻ جي ناڪام ڪوشش ٿو ڪيان. نچڻ جي؟ ڇو استاد ويجهر ۾ مون کي پرڻائڻ جو ارادو اٿئي ڇا؟ ڌوڙ پئي ٿئي ٻوٿ ۾. اصل ۾ لالو اعلان ڪرايو آ ته شادين ۾ مڱڻهار واڄو ڪندا ۽ لائوڊ جيڪي سي نه وڄندا. ڀلا پرائي شادي ۾ نچي ڪڏي روزگار ته ڪنداسين نه ڊيزل تي. استاد اسان به تقريبن انهي سلسلي ۾ حاضر ٿيا آهيون. معنيٰ توهان به مون سان گڏ شامل ٿا ٿيو ها؟ توهان جي ڊانس سٺي آهي، توهان جٿي نچندا آهيو اتي فصل ئي ڪونه ٿيندو آهي، ائين نه منهنجي روزي تي لت جو ڊيزل تي. استاد بيروزگاري ۾ اهو نه وسار ته اسان پرائي خوشين ۾ شرڪت نه پر حرڪت ڪرڻ لاء ويندا آهيون. ها استاد اسان جو ڪم آهي ڊاهڻ نه ڪي ٺاهڻ. ها يار مون کان ته وسري ويو ڊيزل تي اهو ٻڌاء ته ڪرڻو ڇا آهي؟ استاد ٻڌو آهي ته سيٺ ڪانڊيرو آهي نه هوٽل وارو اهو پنهنجو ڀاء ٿو پرڻائي. ۽ ان خوشي جي موقعي ۾ اسان ڪانڊيري کي چونداسين ته دهل شهنائين کان پاسو ڪري. ڊانسن تي وڏا وڏا سائونڊ رکي جنريٽر رکي ڊسڪو گانا هلائي ڊانسون ڪندو هلي. انهيء ڳالهه تي لالو کي ايندي چوچڙي ۽ ڦشري وڌندي ڊيزل تي. استاد، ڦشري وڌندي ته اسان جي هن ڳوٺ ۾ هجڻ جا ثبوت ملندا ته شيطان اڃا آهن. استاد، اسان جو ڪم ئي اهو آ، شيطانگري ڪري ماڻهو وڙهائڻ. ته پوء ٺيڪ آ نافرمان شاگرد، پوء ڪم سان لڳي وڃو ڊيزل تي. ڪانڊيرو جٿي به مليو ائين ڪنن ۾ گهڙي وڃوس، ڀلي دماغ ۾ هليا وڃوس ڊيزل تي. هن جي دماغ ۾ اها ڳالهه ويهاري ڇڏيو ته لوڊ هلائڻا آهن، مڱڻهارن کي ناهي گهرائڻو ڊيزل تي. ٺيڪ آ استاد. سپاهي ٻڍل. کٽل، وڏا وري ڇا کٽو، ڪلهه ته پوري مهيني جو سامان وٺي ڏئي آيون ڀاڄائي کي، جاچ ڪر ڪٿي ڀاڄائي سامان مائٽن ڏي ته ڪونه ٿي موڪلي. سپاهي صاحب. خالي آهن کيسا. اڙي لاڪ اپ به خالي آ، ٻه ٽي ڏينهن انهي لاڪ اپ ۾ هن ٻڍي کي بند ڪر. ته ٿاڻي ۾ رونق لڳي پئي هوندي ۽ اسان به ڄاڙي هڻڻ کان بچي پونداسين ڪاڪڙو ٿو ڪري. سر، لاڪ ۾ به ڪونه مڙندو، رڙيون ڪري ڪري ڪنن جا پڙدا ڦاڙيندو. سر، ڇڏيو هنن کي، توهان پهرين اهو ٻڌايو ته مسئلو ڇا آهي؟ مسئلو اهو آهي ته لالو صاحب فون ڪئي آهي ته اها جيڪا ولو واري ٻني آهي اهو ڪو سيٺ آهي بخشل بخيل اهو مقادي تي ٿو وٺي. لالو صاحب چيو آهي ته جاچ ڪيو ائين ٿيڻ نه گهرجي. ڦرجي؟ وڏا اسان جي هوندي عوام ٿي ڦرجي. ۽ ڪونه پوربي منهنجي اندر جو پوليس وارو جاڳي پيو آ. صاحب ٻڌايو ته ڪهڙو ڏوهاري آ ان جو نالو کڻو جو اسان جي عوام کي به ٿو ڦري. اڙي هيڏي تون هن کي ٻڌندي ها؟ ها مان ٻڌندو باقي ڇڏيندو نه ڇا؟ ها ته پوء وڃ هن ڏوهاري جو نالو اٿئي ڏتو منڊو. هڪ ڪليڪشن ڪلهي تي اٿس، ٻه مائوزر ور ۾ اٿس ۽ خنجر هٿ ۾ اٿس. وڃي ته وڃي پڪڙي ته خبر پوئي. ڇڏيوس جڏهن صاحب ماٺ ڪري ويٺو آ ته منهنجو ڪهڙو ڏوهه آ اونئين به مون تي ميار ڪانهي ڪا مان ته اونئين ٻوڙو آهيان. واهه ڙي واهه عيسيٰ، واهه جو ٻوڙي کي سوڙهو ڪيو اٿئي. سر، ٻڍل ته هاڻي ڄاڻي واڻي به ڪونه ٻڌندو. توهان ٻڌايو ته ڪرڻو ڇا آهي؟ سپاهي صاحب، تون انهيء ڪمدار ڪوڙي کي هٿ ڪر، اهو ئي سڀ سچون ڪندو. مان ڊيوٽي تي ڪونه آهيان، مان ڪونه هلندس، وڃو پنهنجو پاڻ. ٺيڪ آهي سپاهي صاحب. خالي آهن کيسا، حڪم ڪر صاحب. تون اڪيلو وڃ، انهيء ڪوڙي کي گهيري آ. Okay sir. صاحب، ڏتو ٿاڻي تي حملو ڪرڻ وارو آ. او عيسيٰ! صاحب مان وڃان ٿو گڏيو. آ هڪڙو منٽ. هي اچ پر ڀلو ڪم ڪئي. ڪوڙ هڻي ٻوڙ جون تاڪيون ڪڍي ڇڏي. سيٺ ڪانڊيرا تنهنجو سڏ قبول آ پر ڳالهه ٻڌ مان لالوء کي ڪوٺيو ايندس. نه نه بابا لالو کي مان الڳ سڏ ڏيندس. ها ڇو الڳ ڏيندي؟ اسان پيء پٽ رهون به هڪڙي گهر ۾ ڪني به هڪڙي کائون پيون به گڏ. پوء ٺيڪ آ جيڪا توهان جي مرضي. ۽ ها ڳالهه ٻڌ ٻي ڳالهه ته مڱڻهار فقير گهرائجانء. تون انگريزي گانا نه هلائجانء خبر اٿئي انگريزي گانا ڪيئن هلندا آهن. لا را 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 لا را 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 لا را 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 ري را او one way ticket one way ticket one way ticket ها خبر پئجي وئي ته ميلائي منهنجي ڳالهه دل ۽ دماغ ۾ نقشي وانگر ويهاري ڇڏجانء ته هي ڊسڪو فسڪو ناهي هلائڻو. مڱڻهار گهرائڻا آهن مڱڻهار فقير، نه ته قانوني ڪارروائيء ۾ پوڙهو ٿي ويندين. ابا گهر جي خوشي آ، خوشي ۾ مڱڻهار نه اچن پوء خوشي ئي ناهي. رنن جو راجا، ٿوري گهڻي صلاح انهن کان ته پڇڻي پوندي. ها، زائف سائين چوني ته انڊيا مان بخار، سونو نگم، چيگم اهي گهرائي ڏي ته به گهرائيندين؟ نه نه ايتري به ته هاڻي وصيت ڪانهي. ها باقي اهو سرگس برگس ۾ جيڪو آهي سو مڱڻهار فقيرن کي دعوت ڏجانء متان ائين رهڙجي وڃين. چاچا ريوس، ڪوشش ڪندس ته مڱڻهار گهرايان. ها ائين، شاباس شاباس، پر ڳالهه ٻڌ، هتان سڌو مڱڻهار فقيرن ڏي وڃجانء، ان کان پوء ٻيا ڪارڊ ڏجانء. ٺيڪ آ چاچا ريوس، ائين ئي ڪندس. ولو، مڪاتي تي ئي ته مسئلو ٿو ٿئي. لالو مڪاتي تي ٻني ڪرڻ ئي ڪونه ايندو، هرڀرو کٽ ڪندو. باقي مان ڇا ٿو چاهيان؟ اهو ئي ته چاهيان ٿو ته کٽ ٿئي ته لالوء جو کوٽهڙو ڪيان، کوٽهڙو. اندرا جيرا، بڪيون، آنڊا سڀ ائين کوٽري ڪڍان. اڙي جيڪڏهن ٻني مقادي تي ڏيڻ سان مسئلو حل ٿو ٿئي ۽ منهنجي اندر جي سگري ٿڌي ٿي ٿئي ته پوء تون بخيل ڇو ٿو ٿين؟ لالو ٿي لالو. او ولو بيستا، او منهنجو مطلب آ ته رس ولو، لالو کي بخيل نه ڪر، رن به ويندئي ۽ رلي به ويندئي. اڙي اهي ٻئي ڪم جون ڪونهن، رليء جو تهه نڪتل آ ۽ مون واري رن رڙڪڻي آ رڙڪڻي، جيئن ننڍڙا ٻار ڏند رڙڪيندا آهن نه ۽ نڀاڳ جو ڄار گهر کي وڪوڙي ويندو آ، ائين ئي اها مٺل جي ماء ۽ مون واري رن قضي نڀاڳي نڪتي، صفا چنڊي آ پري نه پري. ولو وياجي اڳتي وڃڻ جي بجاء ريوس گير پيو هڻي، ڄڻ مان لالوء جو پيء ريوس هجان. مطلب آ اڪي مڪي تي ٻني ڪونه کپائيندين، مقاطي تي ضد ڪيو ويٺو آهين. اڙي بخشل بخيل، منهنجو جيڪو اصلي مقصد آ نه، جيڪا منهنجي نيت آ، ته مان لالوء جي عزت ۾ گرکڙو ڪرڻ ٿو چاهيان. بس تون ان ڳالهه تي ڳنڍ ڏئي ڇڏ ته ٻني مقاطي تي ڏيڻي آ. بابل، ڪمدار ڪوڙو دشمن کي به ڪندو آ سوڙهو، هن کي به سوڙ ۾ سين لڳندو آ. پر سائين توکي سمجهائڻ ڏاڍو ڏکيو آ. جيترو اسان توسان مٿو هنيو آ نه، ايترو ڪنهن گڏهه سان هڻو ها نه، اهو به سمجهي وڃي ها. پر تو الائي ڇو ضد ڪيو آ. ڪمدار ڪوڙا، ولو مالڪ آ. جيئن چوندو تيئن ڪرڻو پوندو. اوئي جوان جا پٽ ڪم کي پٽيو ته ٿورا لوڏا ته انهي لالوء کي به ته اچن نه ته ڪهڙي ڊگ سان پالو پيو آ. چئي ٿو لالو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور ڪري. ڪانڊيرا مون ٻڌو آ تون ڀت ٿو ڪرين. ها عيدن جمن، ڀار منهنجو ڀت ٿو ڪيان ۽ توهان ٻنهن کي الڳ الڳ سڏ هجي. ڪانڊيرا دماغ ڪم نٿو ڪرئي. الڳ سڏ ڇو ڏني ڀاء؟ ڪڏهن اسان ٻئي ڀائر الڳ ٿيا آهيون جو الڳ ٿو سڏجين. ادا پوء هنن واري استاد ولايتي کي ته الڳ سڏ ڏيون نه. آهي ته اهو به اسان جو پر ان کي ڀلي ڌار ڏي. ڇا ياد ڪندي. اهو ٻڌ مڱڻهار ته ڪونه گهرائيندين نه؟ مڱڻهار ته ايندا. لالو جو چوي ٿو. چريو هين ڇا؟ مڱڻهارن کي نه گهرائجانء. دهل سميت هيڏا شهپر ٽنگيون ڌو گهر ۾ بيٺا آهن ۽ هنن جي آڏو اسان جون مايون جهومريون پيون ٿيون هڻن. ادا ڳالهه ٻڌ، اسان جون مايون آهن ڇا؟ اڙي اسان جون ناهن ته ڇا ٿي پيو، ڪانڊيري وارن جون ته آهن نه. پر يار لالو. لالو؟ اڙي بابا تون سيٺ ڪانڊيرو هين ڪانڊيرو، لالو کان تنهنجي حيثيت وڏي آ. ها ائين سمجهه، منشيء کان وڌيڪ لالوء جي حيثيت ناهي، جيئن نه مايون چوني ائين ڪجانء. وڏا وڏا اسپيڪر گهراء، اڄڪلهه جيڪي گانا هلن ٿا نه. اهي هلائجانء. او جيڪو اڄڪلهه زماني ۾ هلي پيو اهو ڪيو نه، جيئن ٿو لالو چئيو تيئن ٿا ڪيو، مٿي ته وڃي ٿو لالو چڙهندو. ۽ جيڪو لالوء جو چوڻ نٿو ڪري ان کي وڃي ٿو مشڪرن جي ڳوٺ مان ڪڍندو. هر مهيني مشڪرن جي ڳوٺ جي پيو ٿو ڪهاڻي مٽائي، ڇا لالو جي پيء ريورس جي بادشاهي آهي ڇا؟ ادا، عيدن جمعن صحيح ٿا چون، هل ته هلون گهر ڏي ماين کان پڇون ته اهي ڇا ٿيون چون. ها ها جيئن هو چونديون ائين ئي ڪنداسين، اچ پوء هلون. ادا ننڍا. جي ادا وڏا. استاد ولايتي شيطان مرده آباد اوه منهنجو مطلب. زنده آباد زنده آباد ملائي تاڙو. لالي تون به ته گهر ۾ هئين نه، تون کڻي چاچي ماسي سهيلي کي سمجهائين ها، هروڀرو ماسي سيٺياڻي جي بيستي ڇو ڪئين؟ لالو مون گهڻو ئي امان کي چيو پر امان جي ضد جي خبر اٿئي. بابي کان ڪاوڙي آ ته ان جو منهن به ڏسڻ پسند نٿي ڪري. چاچي ڪلوء جا ته ڪلور ڪهڙا، پر ماسي سيٺياڻي ته شريف مائي آ نه. ها ها لالو تون به سيٺياڻي جي پريان ٿو پوين. ماسي سيٺياڻي هونء ڪجهه به هجي پر تنهنجي ڌيء پاوليء کي تمام گهڻو ٿي چاهي. تو ته چاچي ماسي سريلي حد ڪري ڇڏي آ نه، ڌيء کي سمجهائڻ جي بجاء تو وري ماسي سيٺياڻيء کي ڳالهايو آ. مون ته موالي ۽ سيٺياڻي کي منٿ ته ڪانه ڪئي نه ته پاولي کي ڌار رهايو. مون کي ته ڇوري جي پرڪارن جي خبر هئي نه ته پوء سيٺياڻي ۽ موالي ڇوري جي پويان ڇو گگ ٿي پيا. واهه چاچي ماسي سريلي واهه. مان ته توکي سلجهيل ۽ سلڇڻي هڪڙي سس سمجهندو هوس، تون ته صفا بيڪار آهين ڏيا. صفا چاچي ڪلوء جي فوٽو ڪاپي نڪري پئي آهين. پاولي کي وڃي چئو ته ساهرن سان سڌي ٿئي. هڪڙي ڳالهه مان توکي ٻڌائي ڇڏيان، اڄ ڏينهن تائين جن به نياڻين جا گهر ڦٽا آهن نه، انهن کي پنهنجي ماء پيء جي ٽيڪ آ. جڏهن ماء پيء نياڻيء جي ڀر جهلائيندا آهن نه، تڏهن ساهراڻو گهر سکيو نه ٿيندو آ. ها هڪڙي ڳالهه ٻي ٻڌ منهنجي چاچي ماسي سريلي، اهڙو گند ٿيندي، اهڙو گند ٿيندي جو هڪڙي برش سان صاف نه ٿيندو، ڊبل برش هڻڻا پوندا، ڊبل. امان، لالو صحيح ٿو چوئي، اڃا به ڳالهه هٿن مان ڪونه وئي اٿئي. اها ته شابس آ ادي موالي جي صبر کي، جو اڃا تائين ڪڇي ڪونه ٿو. ۽ چاچي ماسي سريلي، اهڙو گند ٿيندي، اهڙو گند ٿيندي جو هڪڙي برش سان صاف نه ٿيندو، ڊبل برش هڻڻا پوندا، ڊبل. ڪمدار ڪوڙا. جي سپاهي صاحب. اڙي تو سان خير ته آهي، مون ڇا چيو ٻڍل ٻوڙا. ها تو جو چيو ٻڍا ٻوڙا. اڙي ٻڍل ٻوڙا نه چئو، ڪمدار ڪوڙا، ڪمدار ڪوڙا. بابا توهان پاڻ ۾ ٿورو نبري وٺو ته مان پوء موٽي ٿو اچان. اڙي بيهه بيهه، اسان سڄي عمر ڪونه ٺهنداسين، تون هل ٿاڻي تي. ٿاڻي تي ڇو؟ توهان ٻنهي جو اتي ئي ڪرائي ٿو ڇڏيان نه ٺاهه. واهه واهه ڇو؟ ٿاڻي جي هلڻ کان پهرين اتي ڪوڙا وينجهندي يا؟ ها يار اڳ ۾ به لاڪب ۾ ڌپ ڪئي هئي. اڙي ٻڍل ٻوڙا، ڪوڙو ٿو چئي، اسان ٻنهين جو ٺاهه ڪرائيندس. ٺاهه؟ ڇو عيسيٰ؟ توهان پاڻ ۾ ٺاهه ڪندو ڏي وٺ ڪندو ڇا؟ عيسيٰ، مان صاحب کي چوندس ته ڪمدار ڪوڙي سان تو لين دين ڪئي آ. اڙي هيڏي هو معذور ڪوٽا جي آخري برٿي، مان ٿاڻي تي ڇو هلان؟ عيسيٰ، ٻڌائي ته ٿاڻي تي ڇو هلي؟ سويل کان به ٿا ڏاڙهي هڻون هن کي سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي. اڙي بس! تون بس ڪندي ته پوء مان ٻڌائيندس نه. ڪمدار ڪوڙا، توکي نه ٻنيء جي چڪر ۾ صاحب سوتلي ٿاڻي تي گهرايو آهي. اڙي بابا مان آهيان ڪمدار ڪوڙو، مون کي ڇو ٿا ڪيو سوڙهو؟ ٻني جو مالڪ ته ولو آهي نه، ان کي وٺي وڃو نه. في الحال سوتلي صاحب توکان ڄاڻ وٺندو، پوء ولوء سان ميٽنگ ڪندو. ها ها سيٽنگ ٿي ويندي، تون رڳو ٿاڻي تائين هل. هل ابا ان کي چوندا آهن اباڻا لڏي ويا ٻوڙي ڪتي ڇڏي ويا. ابا هلو زور اڳيان زاري آ هلو. ماري آ؟ اڙي اڙي تون ڇا ماريندين، تون پاڻ موئو پيو هئين، هيڏي فارمي ڪڪڙ جو کارو مٿي تي کنيو ٿو اٿين، وري ماريندو اسان کي ڌمڪيون ٿو ڏين. اڙي ٻڍل ٻوڙا زاري آ زاري آ، ڳالهه کي سمجهي ڪونه ٿو. ڪوڙا هي ڳالهه کي نه سمجهي ٿو، تون هل. سمجهان وري مان ڪونه ٿو، ماري آ ماري آ، هيل ڪيڏانهن ويا، اڙي بيهه ته سهي سا. بابا ٽوني توکي سڏ مليو؟ مون کي ته سڏ ڪونه مليو. سڏ نالي ڪو توهان جو مائٽ آهي ڇا؟ بابا منهنجو مقصد آ ته ڪانڊيرو هوٽل واري توکي سڏ ڏنو. سڏ؟ ڪانڊيري؟ ها ها کوڙ دفعا ويندو آهيان ته مون کي چوندو آهي ٽوني ٽوني ٽوني. اهو سڏ نه، ڀلا توکي ڪانڊيري جي دعوت ملي آ؟ دعوت؟ پوء ائين چئو نه چاچا ريوس ۾. ها ها دعوت ملي آهي. پر مون کي لڳي ٿو ته ڪانڊيرو مڱرال ڪونه گهرائيندو. لڳي ٿو ته نگهت ناز ايندي عورتن ۾ ڳائڻ لاء. او ڄٽ، نگهت ناز جو پروگرام الڳ آ، مڱڻهارن جو پروگرام الڳ آ. نگهت ايندي رات جي ٽيم تي، ها نه، پوء ميندي ٿيندي، ڳائيندي وڄائيندي. اهو ته ٺيڪ آهي چاچا ريوس ۽ فارورڊ، پر مون کي الائي ڇو بغاوت جي بوء ٿي نظر اچي. اڙي بغاوت ڪندو ته بوٽ کائيندو ڪانڊيرو. جڏهن ڳوٺ جي چڱي مڙس لالوء مڱڻهار فقير لاء سڄي ڳوٺ کي چئي ڇڏيو آ ته اهو ڪانڊيرو ڇو ٿو ڪڍا ڪري. اهو ئي ته چوان پيو لالو صاحب جا پيء ته مون کي بغاوت جي بوء پئي اچي. اڙي اها بغاوت جي بوء ناهي. باقي. منهنجي جوتيء ۾ ڇيڻو لڳل آ انهي جي بوء آ. انڪل تون ني تو هلا ديا. ڌوڪر آء. اري ڀائي ڌوڪا سوڪا ڪس ڪو ڀي نهين ديا هي. منهنجو مطلب آهي ته جوتي کي صاف ڪري پوء اچي ويهين ها، نڪ جا وار نه ساڙين ها. پوء ڀلا تون ڪريس صاف. ڇوڙو يار، لالو سي بات ڪرو ته ڪانڊيري جون مايون مڱراڙ نه ٿيون گهرائين. اڄڪلهه جا ماڻهو ڏاڍو ٿا ظالم کان ڊڄن. اسان جو وقت هوندو هو، هينئن جڏهن گهر پهچندا هئاسين، مجال آ جو مائيء جي ٻڙڪ ٻاهر نڪري. هيئن ڏڪنديون اسان کان. ها جڏهن ايئن پير ڪن ڪري گهر ۾ ايندي ڌپ وارو پير کڻي ته مايون ڀڄنديون نه ته ٻيو باقي ڇا ڪنديون. هاڻي ماٺ ڪر ماٺ ڪر. مان لالوء کي فون تي ٿو چوان ته هاڻي ڪانڊيرو ڪن ٿو ڪري. ها ها ضروري آهي ڇو ته ٻي ڳالهه به ٻڌي آيو آهيان. وري وري ڪهڙي ڳالهه ٻڌي اٿئي. انڪل تڏهن ته چوان ٿو ته بغاوت جي بوء ٿي اچي. ٻي ڳالهه اها آهي ته ڪانڊيري ڊانسر ڇوڪريون گهرايون آهن. مردن ۾ الڳ نچنديون ۽ ماين ۾ الڳ نچنديون. اي ابا توبه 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 ڪهڙو زمانو اچي ويو آ پر ڳالهه ٻڌ ڇوڪريون سٺيون ها ها تون کٽڪو نه ڪر بابا مان ڪانڊيري کي ڪرڻ ڪونه ڏيندس بس منهنجي مرضي آ مون چيو نه ڪانڊيري کي مان ائين هرگز ڪرڻ نه ڏيندس. وري ڇا ڪانڊيري کي ڪرڻ ڪونه ڏيندي ڙي. خبر پئي ته سيٺ ڪانڊيرو آ نه اهو پنهنجي ڀاء جي ڀت ۾ اسان جي ڳوٺ جي مڱڻهار فقيرن کي نٿو گهرائي. زالن جي چوڻ تي پٽڪو ٿو ٻڌي. زالن جي چوڻ تي پٽڪو ٿو ٻڌي؟ ڇا واڄو ڪندو ڇا؟ نه بابا واڄو ڪرائي ئي ڪونه ٿو نه. ڳوٺ جا مڱڻهار گهرائي ئي ڪونه ٿو. ڪو سنڌي راڳ ڪو پنهنجي موسيقي ڪرائي ڪونه ٿو. هو ڊانسرون گهرائيندو ڊانسرون. ها اڙي اهو غلط ٿو ڪري. اسان مشڪرن جي ڳوٺ ۾ اهڙو ڪم اڳ ۾ ڪڏهن ٿيو ئي ڪونهي ڪو. تون دير نه ڪر، ڇڏيس ته ڀلي ڪري ته ڀلا گهٽ ۾ گهٽ اسان به ڏسون ته ضرور مايون اينديون نچنديون ڪڏنديون ڏسنداسين ڀلا ڪڏهن ڪڏهن اسان به مزو ڏسون اسان ڀلا ڏوهه ڪيو آهي ڇا؟ مطلب ڏسون ته سهي نه ته هو ڪري ٿو يا ماڻهن ائين ڳالهه هلائي آ. چريو ٿيو آهين ڇا؟ سڀاڻي ائين ماين کي ڇڏي ڏيانء منهنجي حڪم جي انرافي تي سڄي ڳوٺ وارا ائين ڪن پوء منهنجو ڪير چوڻ به نه وٺي. پر ٻڌ ٿيلهي ۾ ڇا ٿيو وٺيو؟ هوٽل تان ماني وٺيو ٿو وڃان. پڪ نه پاولي لاء وٺيو ويندين ها نه؟ ها عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪمدار هجي. اڳي عيد نه جمن وارن جي چوڻ تي پاولي کي ڏنڊ هئي نه. ها اوڏي مهل مون توکي روڪيو هو پر هاڻي مان چوانء ٿو ته کڻ ڏنڊو مڙس ماڻهو ٿي. نه يار لالڻ هاڻي پاوليء تي ڏنڊي کائڻ لاء مان تيار ناهيان باقي پاوليء جا ڏنڊا کائڻ لاء تيار آ. هونء به اسان موالي هو ڏنڊو ڪونڊو اسان جو مرڪ آ اسان وٽ هوندو آ پر اتي سائين جاء ناهي. مون کي اها به ڳالهه هاڻي ياد آ ته ننڍي لاڳو ڏيڏريء کي ڀت هڻنداسين نه، بابو چوندو ڇورا ڏيڏريء کي ڀت نه زال گونگي ملندئي. اڙي اهي چوڻيون سڀ ائين اٿئي جي زال جي زبان بند ڪرڻي اٿئي ته مڙس ٿي ڏيکار. موالي ٿيڻ سان ڪم نه هلندوئي. تون ڪانڊيري لاء مڙس ٿي، مان پاوليء لاء مڙس ٿيان يا نه اهو مان پوء سوچان ٿو. في الحال مان وڃي ان سان ملان ته سهي، ماني ته کارايانس. اهو اٿئي زال جو مريد اٿا. ٻنهي کي پرشاڻ ڏين ٻنهي کي. او ڇوڪري اها هوٽل جي ماني بيمار ڪر. اڳ ۾ ئي ساهه نه ٿي کڻي سگهين. نٿي مران نٿي مران منهنجي لاء تنهنجو هانء نه ڦاٽي. منهنجو آنڊو جيڪو آهي نه هوٽل جي ماني تي هريل آهي. سدائين بابا ڪلو هوٽل جي ماني وٺي ايندو هو. تڏهن ته امان عضوا ڪم ئي ڪونه ٿا ڪن. پيء ته پري رهيو. پر ماء کي ته حياء شرم هجئي ها ته ڪو ڪم ڪار گهر جو سيکارئي ها. توهان جون اهي خبرون ٻڌي ٻڌي منهنجا ڪن پچي ويا آهن. امان جون خبرون ڇا تي ٻڌئي؟ ريڊيو تي ٽي ويء تي؟ اتي ئي لائيو سڌيون سيون. سڌيون سيون؟ سيون ته چري سڌيون نه هونديون آهن، سيون انگڙيون ونگڙيون هونديون آهن. اڙي مان کائڻ واريون سيون نه ٿي چوان. هاڻي ڇڏ انهن ڳالهين کي. ٻڌاء ته دير ڇو ڪئي؟ سچي ٻڌايان؟ باقي مون سان ڪوڙ ڳالهائيندي؟ پهريان ويس ڪانڊيري واري ڇني تي. اتي ديڳ چڙهي پئي. مون چيو ڀت رڌجي ٿو، ڀلا 15 20 منٽ ويهان ٿو، جيئن لهندو ته گرهوڙو انهن کان به وٺن. ويٺوس ويٺوس 15 منٽ، 20 منٽ، اڌ ڪلاڪ، ٽائيم وڃي پيو وڌندو. جهڙي مون سان ٿي آ نه، اهڙي ڪتي سان ٿئي ته ڪتو ئي مري پئي. ڪانڊيري ڌڪا ڏئي ڇني مان ڪڍي ڇڏيو هوندئي نه. چيو هوندئي ته سڏ سڀاڻي آ، تون هينئر ڇو آيو آن؟ اها ته نوبت آئي ئي ڪونه. ڇو؟ ڇا ٿيو باقي؟ اها جيڪي ديڳ باهه تي پئي هئي نه، اصل دونهان پئي ڪڍي. اصل ۾ اها ديڳ ۾ پاڻي هو، ٿانون ڌوئڻ لاء پاڻي گرم ڪرڻ لاء رکيو هون. تنهنجا ڪم ئي سدائين اونڌا. مون کي ماني ڏي ته مان ماني کايان، مون کي بک لڳي آ. ۽ انهي مان ذرو امان سيٺياڻي کي به ڏجانء. ابا مان پنهنجي ڊرگڙي پچائي رکي آ. ٻه ٽي ٻوڙ جي ذرڙي ڪا ڏجو مون کي. ماني ڏي ڏا. امان، ايڏانهن آسرو نه ڪجانء، مشڪل آ ڪا ذري ملئي. انهي ڊوڍي سان مان تنهنجي لاء پڪوڙا وٺي آيو آهيان، هنن سان کائي ڇڏجانء. الله حياتي ڏيندي، خوش هوندين شل. ڪيڏو منهنجو خيال ٿو ڪرين، صدقو وڃين. موالي، اچ ته ماني کائون. امان هو سڏي ٿي وڃان. ها با، وڃيس وڃيس. سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. منهنجا ته ٻئي ٻچا ڏکن ۾ اچي ويا. توهان ڪهڙي زبان سمجهندا آهيو ڪمدار ڪوڙا؟ اها ته مون کي پڪ آ ته تو وارو جيڪو ولو آ اهو عزت واري ڏينهن ڄائو ئي ناهي. مون وارو ولو؟ لالو صاحب ولو ڪهڙو منهنجو سڳو پٽ آ ۽ ٻي ڳالهه اها ته مون غريب کي ڇو اچي سوڙهو ڪيو اٿو. ڀوتار توهان پاڻ به وڏيرا ۽ ولو به وڏيرو ان سان ڳالهايو نه يا ان کي سوگهو ڪيو نه جيڪو مڪاڏي تي زمين ٿو وٺي. مان خسيس نوڪر ماڻهو ۽ منهنجي ڪهڙي حيثيت آ. اسان کي سڀ خبر آ ڪمدار ڪوڙا، ڀوتار ۽ وڏيرا ته نالن ۾ هوندا آهن، سڀ ڪم تو جهڙا ڪمدار ٽپائيندا آهن. نه سڌري صاحب، ڪمدار ڪوڙو صحيح ٿو چئيو. ابا هي ته حڪم جو غلام آ نه. هتان کان هتي پهچائيندو سلام. ڀلا ٻڌ اهو ڪمدار ڪوڙا ڪبگير ٻوٿيا، جڏهن مسئلا مسئلن ۾ ڦاٿل هن ته تو واري ني ۽ ولوء اها ٻني مقادي تي ڏيڻ جو سوچيو به ڇو؟ معنيٰ تو وارو جيڪو ولو وياجي آ، ڦشري ڦشري ٿو ڪري نه؟ ڦشري ٿو ڪري يا ٺٺري ٿو ڪري، اها ڳالهه ته ولو کي خبر آ نه. ان تائين نٿا پڄي سگهو ته هٿ مٿي ڪيو، باقي مون غريب توهان جو ڪهڙو ڏوهه ڪيو؟ مان آهيان ڪمدار ڪوڙو، نه ته اهڙو ڪندوسانس سوڙهو جو سوڙ ۾ به سيء لڳندو. ها! لالو صاحب، اسان گرفتار ئي ان کي ٿا ڪيون، جيڪو ٻني ٿو مقادي تي کڻي. ها سوڍي صاحب اها تو ڳالهه ڀلي ڪئي آهي ائين ڪيو پوء پاڻهي خبر پئجي ويندي ته جيڪو بلو آ چاچي اهو مقادي تي ٻني ڏيڻ ۾ ڪنهن کي ٿو لاهي. سپاهيو! يس سر! يس سر! ڳوٺ ۾ ٻنهي پاسي ڦهلجي وڃو، جٿي به اهو بخشل بخيل مليو نه، دسي وجهوس ڌوڙ ۽ پوء ٻه ٽي شاخ ۾ ٽٻيون ڏياري ۽ ٿاڻي تي ڪاهي اچوس. ٺيڪ آ صاحب اڄ تڪيو وسري ويو اٿو. عيسيٰ هتي اسان ڪهڙا سمهڻا آهيون جو تڪيا ۽ ريليون کڻي اچون. وڏا تڪيو تڪيو جيڪو هميشه ڳالهائيندو آ ۽ چاهي نه پڙهي ها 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 هل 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 لالو صاحب ڇا هي ڏسو ٿا نه لکن ڪروڙن جا ڪيس پيا هلن نه چانهه لکن ڪروڙن جا ڪيس اهڙو واتو برش ٺوڪيندو سائين جو ياد ڪندي منهنجو چوڻ وٺ پهريان منهنجو چوڻ وٺ اهو مون کي جيڪو سيٺ بخشل بخيل آ نه اهو مون کي گرفتار کپي ان کان پوء چانهه پاڻي ٻيڙي سگريٽ ها ٺيڪ آ ڪوشش ڪيون ٿا. ڪوشش نه برش گهمايو برش سنگل نه ڊبل. هلو صاحب ائين سمجهو گهمي ويو. فقير واڄو باڄو ڪونه ٿيندو توهان وڃي سگهو ٿا. ائين وري ڪيئن ڀاء؟ ڳوٺ جي چڱي مڙس لالوء جو حڪم آ ته هر ڳوٺاڻو خوشين ۾ اسان مڱڻهارن کي گهرائيندو. بابا ڳالهه ٻڌو، ڪاڄ ۾ اسان جون مايون جهومريون هڻنديون يا اهو چڱو مڙس نچندو؟ جيڪا ماين جي مرضي هوندي مان به ائين ئي ڪندس. ابا ائين نه ڪيو، اسان توهان جي راڄ جا فقير آهيون، توهان جون سدائين وڄائيندا ٿا اچون. شاديون. ابول، صفا ڪا ليسڙي جي گيگ هو، توهان ته پينو فقيرن کان به مٿي آهيو. اڙي بابا، مالڪ چوي ٿو ته گهر جون مايون دولهن تي نه ٿيون بيهن، توهان هروڀرو پرايو ڀت خراب ڪندؤ ڇا؟ ها ها ڀت خراب، اسان به ڪهڙو ويهي ديڳ ۾ اندر بيهي واڄو ڪنداسين ڀت خراب ٿيندو؟ وري به ساڳيو ضد، جڏهن سيٺ ڪانڊير انڪار ڪيو ته ڳالهه ختم ٿي نه، ڇو ڳچي ۾ لڳا هو؟ ادا هل ته هلي لالوء کي ٻڌايون ته هن ڳوٺ ۾ تنهنجي عزت ٽڪو به ڪانهي. اڙي پوء منهنجي ڪيئن ٿو چئين؟ اڙي تنهنجي نه لالوء جي ٿو چوان. ها پوء انهي جي چئو نه. ها هل. ابا هاڻي ڊانسرن جو ڇا ڪيون؟ گلو کي ته چيو آ پر ٽائيم تي ڌڪ پٽي ته پوء. بابا گلو ها ڪندو آ ته ها ئي سمجهه نه ته وري ٻيا ئي گهڻا ويٺا آهن ڪٿان نه ڪٿان گهرائي وٺنداسين. ها يار خوشي جو موقعو آ جي ماين جي ڳالهه نه مڃينداسين سڄو ڀت ڪرڪرو ٿي ويندو. ڇو ڀا ڀت ۾ بجري وجهنديون ڇا؟ ادن ماين جي مڪر جي خبر ئي ڪانه اٿئي. سٺو ٿيو جو ٻئي ڀير ڇڙايو. ڏاڍو جهان ڏکيو آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.